اڄ ته بابا اچي چوانس ٿو شادي ڪرائي سيارو به گذريو ٿو وڃي هن مهل تائين ڇو ڏوهه ڪيو آ اسان پاڻ ته مزي سان ٿا گهمون. ڏاڍو دل چوندي آ يا ته هن سياري ۾ ڪمبل ٻه هجن يا ڪمبل ۾ ماڻهو ٻه هجن. ڇا ٿيو آ ڇورا بڙبڙ ڇا جي ٿي. بڙبڙ واري ڇا جي چوانء ٿو شادي ڪرائي مهل سان. لوسي ته ناهي ڇورا سانٽيء مهاڻا. شادي ڪرائي ٿو يا ٻڌايان امان کي سڄو ڏينهن اسپتال ۾ نرسن سان گڏ ڇا ڪندو آهيان. هل هل وڃ ٻڌاء ٻڌاء ماڻي کي مان ماڻي کان ڪونه ٿو ڊڄان. او بابا او بابا ابو هاني ڏس ني جگاڙ ڪرائي ڪاٿان. ڇورا ابو به هاڻي ياد پيو اٿئي اڳوڻي ڪيئن بليڪ ميل پيو ڪرين. اڙي ڪونه چوندم امان کي مڙئي ابو هاني توسان مذاق پيو ڪيان ڏس هاڻي سيارو وري ڪراچي به ٽپي آيو آهيان مڙئي ڪو ڪلياڻ ڪر. او بابا ڏس ني ارون ۽ رنجيت به جگاڙ ۾ لڳا پيا آهن. الطاف ته ٻه ٻه ڪيون بيٺو آ. مان ڪهڙو ڏوهه ڪيو آ ٻڌاء. ٿڪ اٿئي ڇورا سدائين ٻين جون ڳالهيون ڪجانء ها نه. ٻيو تنهنجي ڪيان. ها ڇورا ڇورا ڳوليون ٿا تنهنجي لاء مائي ڳوليون ٿا. منهنجو پيارو آ بابو ها نه. واه ري واه بابا. الله سائين چار نرسون ٻيون به ڏيندي هاسپيٽل ۾. ڇورا آهستي ڳالهاء ماڻي نه ٻڌي. هل مان وڃان ٿو هاسپيٽل ٺيڪ آ تون ٽينشن نه وٺ ڪا جي سيٽنگ اٿي ته ٻڌاء مان ڳالهايان هوڏي. منهنجا مولا مون سان دلبر ملاء منهنجا مولا مون سان دلبر ملاء روئي هٿڙا کڻي توهي دعائون گهران. ڇورا آتي ڳالهائي ته ماڻي نه ٻڌئي. نڪري آيو ٻاهر ابو ويو چڱو جو ها نه هاڻي هليا ويهه ته ڪچهري ڪيون. مئا ڪتا پڻهين جي ڀؤ کان مون کي واڙي ڇڏيائين منهنجو ساهه پيو موٽجي. ائي لا مون کان تون ته وسري وئي. اي ڀاڳا هاڻي مان به وڃان ٿي ٺيڪ آ. سڀ ويا منهنجو ڇا ٿيندو هاڻي مان ڪاڏي وڃان چلو وڃي سمهون ٿا سوڙ پائي.